السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. ذلك بأنهم ذلك ذلك هذا ما لفتن بأن وجب أنهم قالوا لن دوية لفتن قاف ألف لام وبشلو لن إكفى قلنا تعرس إكفى لن ذلك بأنهم قالوا لن تمسنا ميم سين جواب مس نون ونن وجبنا نون لنا ما دعك تمسنا تمسنا رو إلا أياما رو إلا همزة لام إلا مالي ذو الله بون تشين تشيكون تنا لفتن رو إلا أيا همزة يا ذو أي يا علي ذو يا ما ذو أكلتن ميم دي ذو مم إلا أياما معدودات ميم عين جبر مع عين جبت به دال وبر دو مدر بكلفن دال خرج بر دا مدر بارك لفتن معدودات وغيرهم واو زبر وغين روز بر وغرهم همين بشوم سبوست فايدة في مدر بكلفتن في دينهم في دي دالي دي نونزني حاميم ذهيم قلنا هو ميمالي دور ما من سكبر ميمارس دي دوامر باقولنا في دينهم ما كانوا تين لفتن يفترون يا فذر يفترو رو بشرو ماذا بقلتن نونجبنا يفترون وقف করলে কি হবে রকে তিন আলিফ অথবা পাঁচ আলিফ টান দিয়ে নুনকে সুকুন দিতে হবে ইফতারুন আমি আবার পড়ি ذلك بأنهم قالوا لن تمسنا النار রটান হবে না تمسنا النار إلا أياما معدودات وغيرهم في دينهم ما كانوا يفترون টেনে পড়ি ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودة وغيرهم في دينهم ما كانوا يفترون صدق الله العظيم.